مزن وزیر عمران خان ءَ 5.37 درسد جی ڈی پی گروتھ ءِ سرا مراد بات داتگ ءُ گوشتگ کہ ایشی ءَ چہ فی کس آمدنی ءَ گیشی بوتگ۔ مئے سرکار ءِ اقتصادی اصلاحات ءِ سوبمندی ءَ میان استمانی حساب ءَ منگ بوتگ۔ دی اکانومسٹ ءَ ہم پی ٹی آئی سرکار ءِ نیمگ ءَ چہ ملازمت ءُ انسانی جان ءِ رکینگ ءِ کوشست منتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ کراچی ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 46.58 درسد ءَ داں سر بوتگ۔ اسلام آباد ءَ 18.91، حیدرآباد ءَ 6 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ کیسز ءِ شرح بیمناکیں حد ءَ گیشی بوتگ۔ قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءَ چشیں پروش ورگ ءَ ما تصور ہم نہ کتگ، داں گڈی وہد ءَ سرپدی نہ بوتگیں کہ کئے مئے ہمراہ ءُ کئے نہ انت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ پروش ورگ پارٹی ءِ تہی ردیانی سبب ءَ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءِ گرگ ءِ بابت ءَ سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ نمدی نبشتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، پہ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ اگاں سائنس ءُ ٹیکنالوجی وزارت ءَ چہ نجی کمپنیاں مشین گپت، گڑا ما آیاں قبول نہ کنیں۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ لاہور ءَ بمب تراک بوتگیں شہر پرسیگ کتگ، بلے مزن وزیر ءِ بے حسی ءُ بے دلی ءَ چہ آئی ءِ گامگیج ءَ پدر اَنت۔ ملک ءِ جاور ہال نگیگ بوگ ءِ بہتام مدام نواز شریف ءِ سرا جاں، باریں لاہور ءَ بمب تراک ءِ بہتام ءَ اثرمندیں مردمانی سرا جنت یا نہ؟ تیوگیں دنیا ءَ کرونا وائرس ءِ ہمک روچی کیسانی نوکیں ریکارڈے جوڑ بوتگ۔ دنیا ءَ 13 تا 19 جنوری ءِ روچ ءَ 30 لکھ ءَ گیش مردم کرونا وائرس ءِ آماچ بوتگ اَنت۔ اومیکرون ویریئنٹ ءِ تصدیق بوگ ءَ رند کرونا ءِ کیسانی کساس پنچ سر گیش بوتگ۔